السلام عليكم ورحمة الله وبركاته. أجاكن قصة لشدة أتمنى قصة أنا تبوظن استفادة في بقولهم بتقولين قصة كان كهولة وقو منش فشاور إلى فارس صار الدين دي منش وقو برنامج مده منش شريني أنا بعد إذا تو إنه هطلع إن ده مذيع تك كسوال جو جدي كي سوال هولة هذا فندر بصر يجي يقول تربيدي موري يجي يقول دي أجف جمن تبيه كلا ناقروس तो मनुष्य एक कना गुरे हाँ शेरो होते आर बड़ी दिल गो माया फुआ आ जिंदगी मद ना फाय फुंदरो बसरत यान अल्लाह जो बियानो गुरी दी ज़ेदिनी बद दिल गो माया फुआ फायो इंशाल्लाह बिया गुरी फले तो मुझे वो ये होते معقول दुनिया माया फुंदर खुमी नहीं जिक्का से भी सा माया फुन 66 माया फुन तरन दिल मन चल्ला तमन्ना करते 66 माया फुन ऐसे يقوم يفون وفوز فندر بصرت لكن نو توز دمونا نو هذا نو هذا كي الله هذا تبيا جديد ما يفوا مريجي ده ما يفوا بربطرن دي لك خاص الشيل تو يتها شيره هذا بڑا بڑی المازو هذا ملاي مواقف تك هذا أكل موقف ترى ذكر قولي رأي أطفال زي بيجي خندي لما يفوا زندگي ده الشيل هذا طيب هذا بر هذا على أربعة ليرة هذا خجدي ره خجي بتطورو يجي يقول ده دورو يجي يقول ده قشة ودي هاكي هو قشة ما ده انقلعي في بيت أهلك ولا ودي أشوف وجهك هنطر بفرز زاقو هذا تشكلت داينو دي كيفان هدي تشكلت ده سايتمون النهار فيديو كتي بوشكا بندي زي يقول زي بعدي أسبوعني كوي أسبوع بعده آتو يا ندم لغير هر بديدا إن دلادر غوري ده إيبا غورتنا يده ناقص لغير كان ضايع شيء طيب يتهد ده اكبتا بعد زي هذا دورا هورو غورت كي وجله يرم مونتو زيم دي تو زاد فوريبو تولي زيري تو هذا دردهم بجي ساعد ده مباشرة أنا أربدي كل دي دردگان كل مطر مراتك كازازي غوري بردوجه ده حساب بردوري ران خانم مدار خده آره دنیزون مازه خود جویدین هدا هنی کرنو خوی ایترا خوی ده هند الله توی خام الله بولی بار میکه سفر زیاس آ زیاره شده حلور سایب الله تو الله تو کسو نهوش بیڑی هدی ایتا هده دل فاڑی راه هده بیڑی بالله هده محبت هده خون الله گوری راه هده افسوس لگی إن دل محبت کرده مایا فوی برنی که آیا دون خود جدیر دور ایدیان خوی إيه موقفين ذكر قد جهودي يا بافي صهودي بخندي لما يفوا يعني تو قصة خطو مجيوية تو القصة يعني تزود استفادة في تسألي هون بود استفادة فيهم خاص غير متزوجات بني ناس دينية بڑا بڑی مازه تین خود جوینی کی داش غير باي بنندر لگا دیبو ماره هو دیبو گوی بافورو هو دیبو گوی فون جندر هو دیبو گوی فون جزر فندر هو دیبو گوی بنندر هو دیبو گوی في النهاية تمہارا کوموزه بگوی ولكن زي ترى بيصديو ترى زندگي بريان يتركي ديبو بعض الأحيان تبڑا لو قومو زي بيقو دي مگر بڑا رب برزولي لگو جلي دي بر بيزت کو جلي دي هم بڑا يدي لما راكي ديبو تولي راكي دي بعد زندگي بريان رب بدل الله بالله تي هنا الدين تفكير متازه بگوي تولي زندگي بري تفكير تازه بودي خوندي لا تفكير تولو قوم تكيبو تولو بيجين برابر غريبو ولكن زيدين فرصة فايبو أرجو بيا غوري بالله يار مكمو ماري بالله وقتي بمدي تما يقصر يتبدل ما فولا شروط كيبه هو فرسنه فولا الشروط عبوده بديبا زنديلا قومو بوغوي الدين الله خد جديلا موت دانغوري أرزون الله بافي بوده يا دانغوري أرزون مونتو أرزولي الغوري بوده انديلا ما يفوا تو زنديلا تو قومو بي أحيانا خدون أخطاء زندگي بر الله ندمر بادر هنا حلني تطلعوا بنين خاص كل متزوجات أسدين روحوا الدين بيش خيال جوجو قرم ما دزتور مشاكل بو جو سد بالور مازه حل غوري بر کوشش جوجو غرفتو مشاكل يم بارن نون ليبل لا کوشش جوجو ارزو ده هنا كان غلط هو فلا يدولي خوني كدلو مدار خطل دوك الشدولي اعتذر منكم الجميع السلام عليكم ورحمة الله وبركاته.